پڇي بيچ لائيف ڇا هوندي آ؟ ته مون چيو ناريل جا ڊگها وڻ، نيرو سمنڊ، اڇو ريٽ، جتي ماڻهو ستا پيا آهن، سورج ديوتا ۽ سنبا ٿا لکن. ٿوري ئي دير ۾ ان هڪ نظم لکيو، دلڪش بدن سمندر انداز عورتن جا. ناريل جي وڻن کي آهي ڏسڻ جي عادت، مرد کي مصيبت آهي ڇهڻ جي عادت. ڇتين ڇوڪرين کي آهي ڪوئڻ جي عادت، سي مرد سڀ مري ويا ناراض عورتن دلڪش بدن سمندر انداز عورتن جا. سر هاڻي ويندي ويندي سر لاسٽ شاعري اسان لاء سنڌ وطن آهي اهو منهنجو حق آهي هتي شاعري ڪرڻ ۽ آئون ڪندس آئون اهو شاعري ڪندس منهنجو حق آهي هتي آئون ڇو سردار شاهه آهيان آئون شاعري ڪندس حق واسطي سر توهان اسيمبلي ۾ جڏهن ڳالهايو ته مائيڪ اسپيڪر توهان کي چيو سائين اوهان جو ٽائيم ختم ٿي ويو آهي مهرباني هاڻي ويو چيو نه نه سائين هڪڙي اجازت وٺندس ننڍي شاعري ڪندس ان جي آئون توهان کان اجازت وٺان ننڍي شاعري اسان لاء سنڌ وطن نه آهي اسان لاء سنڌ وطن نه آهي، اسان کي روح تي پاتل اسان لاء ڄڻ بدن آهي. اها ئي آ زمين منهنجي، اها ئي آ زمين منهنجي، اهو منهنجو گگن آهي. اها ئي بهشت منهنجي آ، اهو باغ عدن آهي. بنا جنهن جي اگهاڙو مان وطن هي ويس منهنجو آ. چوين ٿو جسم منهنجي تان اهو تون ويس لائيندين. چوين ٿو جسم منهنجي تان اهو تون ويس لائيندين. ڪري ليڙون لگن جون تون بدن منهنجو ورهائيندين، ڪندي ٽڪرا محبت جا نوان نقشا بڻائيندين، اهي ناٽڪ رچائيندين، لڪي جي وار ڪرڻو ٿئي، لڪي جي وار ڪرڻو ٿئي اسان کي روح پنهنجي کان، لڪي جي وار ڪرڻو ٿئي اسان کي روح پنهنجي کان، اگر جي ڌار ڪرڻو ٿئي اچي ڪو خون جو دريا اول سو پار ڪرڻو ٿئي، گنگا جمنا جي پاڻيء سان. گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪون تو ناتو، سنڌوء جي جل تي جيئندي سنڌو سان وير تو لاتو، سنڌو جو پيء آ منهنجو سنڌو جو ماء وانگر آ، وطن ۾ ساهه جن جو آ وطن تن لاء بدن آهي، وطن تي جن پڙهيو ڪلمو وطن تن لاء ڪفن آهي، اسان لاء سنڌ وطن. بابا اسان تنهنجي عمر ۾ هئاسين موڳا مٽر.